سامهون وارا انسان اڄ توکي خراب ٿا لڳن نه ته سڀ کان وڌ ۾ وڌ توکي ضرورت پنهنجي ضمير کي جاڳائڻ جي آهي. هاڻي ضمير ڪيئن جاڳي؟ آئيني جي آڏو 7 منٽ بيهي آئيني ۾ پنهنجي پاڻ سان ڳالهائي. ها جي پنهنجي عزت توکي پياري آهي، پنهنجي عزت جو جيئن من هڪڙو خيال ٿو رکڻ چاهي ته ٻين ڏي فوڪس به عزت وارو ڏي. جن توسان غلط ڪيو آهي تون انهن سان غلط نه ڪر. وقت انهن سان غلط ڪندو، تون پنهنجي صفائي نه ڏي. ڪنهن به جاين تي جا ڪنهن به دوستن جي دوستن کي صفائي نه ڏي. خاموشي. خاموش رهو. تون پنهنجي تعريف پاڻ نه ڪر. اهڙو ٿي جو سامهون وارا تنهنجي تعريف ڪن. ٻيو دوستن ۾ اگر نئون دوست ٿي وڃئي ته ان نئين دوست کي پراڻي سنگت جي آڏو نه آڻجانء. نه ئي وري انهن جي سامهون ڪو ڪراس ان کي کڻي ڪراس ڪجانء، نه ئي وري انهن جي سامهون گهمجو، نه ئي وري انهن جي سامهون ڪا بيٺڪ ڪجو. اهو جيڪو نئون دوست آهي نه، وري اهڙو وقت ايندئي جو تنهنجو نئون دوست ان سامهون وارن پراڻي سنگت وارن سان وئي واسطا وڌائيندئي، تنهنجو ئي دشمن ٿيندئي. پر بعد ۾ توکي ئي جگر کي تير لڳندا. بهتر آ ۽ نئين دوست کي سهڻي نموني هلائڻ جي ڪوشش ڪجي. غيرائپ نه. غيرائپ گهڻي جيڪا آهي نه اها توکي هلڪو ڪري ڇڏيندي. اڳلي جي آڏو تون نه جي برابر انسان هوندين. جي چاهين ٿو ته مان سڀني جي آڏو انسان لڳان، بهادر ۾ بهادر. مل جل گهٽ ڪر سڀني سان. يا مل جل گهڻو ڳالهائڻ فون تي اهو سڀ پاپ مان ته چوان ٿو ختم ڪر. دوستي کي نه بلڪه اهو ملڻ جلڻ اهو گهڻو فون تي ڳالهائڻ پوء ڪير به هجي ختم ڪر. گهڻي فون تي ڳالهائڻ وارا اهي ڪڏهن به هڪ ٻئي سان سچا نه ٿيا ۽ نه ئي وري ٿيندا. رب جي عزت جو قسم نه ٿيندا. مان قسم ٿو کڻي ڳالهه ٻڌايان. بعد ۾ وري توکي سيرا ڳائڻا پوندا اي منافقا هيئن بهرحال بعد جا سيرا ڳائڻ کان بهتر آهي تون منهنجي هن ڳالهه تي عمل ڪر اهو قدم کڻ انشاء الله ڪو وقت ايندو تون پنهنجي اندر ۾ خواهش رکندين ته مان هن ڪاش شيخ زبير سان ملان ۽ ملندين به. ها ملندي به ضرور ملندي انشاء الله تو رک خواهش ملنداسين يا زبان توسان ۽ هڪڙي ڳالهه ٻڌ جيڪڏهن تنهنجي اندر ۾ خواهش آهي نه مون سان ملڻ جي بس دل ۾ انشاء الله ڪري ڇڏ انشاء الله ضرور رب ملائيندو وري سامهون ايندين نه ته اها ڳالهه مون سان ڪندين ته مان انشاء الله چئي. حسين جان.